اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم. صدق الله العظيم. نہایت واجب الاحترام، محترم و مکرم حاضرین، سامعین عظام، خواتین و حضرات، محترم مشائخین عظام، محترم علماء ذی عزت، محترم حفاظ کرام، محترم نعت خواں حضرات، مریدین، معتقدین، عقیدت مند، اہلیان علاقہ، بزرگو، دوستو، اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم دے نال عرس مبارک دی آخری نشست دا ٻہوں ہی خوبصورت انداز وچ اختتام ہوندا پیا۔ اللہ تبارک و تعالیٰ تمام حاضرین دی حاضری کوں اپݨی بارگاہ وچ منظور و قبول فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اس مقدس ساعتاں، اس مقدس گھڑیاں، اس مقدس ٹائم دے صدقے نال اساں ساریاں دیاں خالیاں جھولیاں کوں اپݨیاں رحمتاں، برکتاں، کامیابیاں نال سرفراز فرمائے۔ آمین۔ حاضرین محترم، گرمی عروج تے ہے، لیکن ماشاءاللہ اڄ 18 سال تھی ڳئے والد گرامی رحمت اللہ علیہ کوں، اور انہاں دا الحمدللہ 18واں عرس مبارک دا ختم اڄ اختتام پذیر ہوندا پیا۔ اور انہاں 18 سالاں دے اندر حقیقت ڳالھ ہے کہ تساں میری ایں ڳالھ دی تائید کریسو کہ جݙاں ختم the time ہوندے، ایویں موسم ہوندے، جیویں ہݨ ذرا ٻاہر دا نظارہ کرو۔ ہمیشہ۔ تاں میں سمجھدا کہ اے ولی اللہ دی کرامت دنیا دے وچ ہوندے ہوئے وی انہاں دے کرامات دے کارنامے موجود ہن۔ انہاں دے تقاریراں اور جلسیاں دے اندر کوئی اوں وقت بادل نمودار نن تھیندے، کوئی گھٹاواں نن چھانیاں، لوگ آہدے ہن دعا منگو، رحمت دی بارش آوے۔ تاں پیر صاحب الحمدللہ دعا منگدے ہن، جلسے دے اندر بارشاں آندیاں رہیاں، کئی کئی سالاں توں۔ اے کیویں ہو سکدا ہے کہ انہاں دے عرس تے ایسا سوہݨا منظر اللہ تبارک و تعالیٰ نہ ساکوں مہیا فرماوے؟ تاں میکوں اے ڳالھ بڑی نسبت نال یاد آئی ہے کہ سارے پیر بھائی الحمدللہ بڑے دور دراز توں علاقیاں توں، بالخصوص ساݙے وسیب توں تشریف فرما ہے۔ سبحان اللہ۔ اور دعا the time ہے، اساں دعا منگدے ہیں۔ ایندے نال میں